نتیجہ ٹوکاں ما کوئٹہ بلوچستانہ نواب بگٹی ہاؤسا مرشی نشتہ شہران جنگوں مرشی 19 تاریخیں سن 2021 ہیں سال 2 مہینہ ہیں ٹائم تقریباً روش ہے 11 بجے ہمارا نشتہ شہران جنگوں ادا محفلہ موجود ہے سنگات ممسلہ ادا محفلہ موجود ہیں اور پیر بش کے ادا محفلہ موجود ہیں یا کہ عید محمد گولا شلوانی ادا محفلہ موجود ہیں ماسٹر حکیم صاحب ادا محفلہ موجود ہیں اور عطا محمد ادا محفلہ موجود ہیں ڈاکٹر علی مرتضیٰ مری ادا محفلہ موجود ہیں پدا ہر سنگتیا دوستیا بلوچیا یہ شہر وجہ تو وشک تا سنگتانی وٹا میں کوڑے سلامہ السلام علیکم ادا کرزتی رب حکمہ رگر ترالا ناغما چوک بہرا ہے ربا گن سمندر جوش جاں کرزتی رب حکمہ رگر ترالا ناغما چوک بہرا ہے ربا گن سمندر جوش جاں میں روح کلی سو بیس دریا سینگا ہندن خان سوچ تو زینا وسیع بیا سورے صفتہ کنا لیڈر و نامی بلوچاں حق تعریف شاعراں سردار گواراں بگٹیے ہسٹریے شوندیاں لندنا اکثر پڑھ سی گوش فروش محنتاں پاسکو تعلیم شمودان گرت دبئی الکان نندنیت بیسی ہمادا غلر سال وستگاں قیمتی بلڈنگ کتنتی تی جند ذاتی ملتاں زوار بے سبزیں صرفاں کو جزو گھاٹیں سنگتاں 2013 سالہ سوچتی ملک رواں بیاکتی جند بلوچاں ڈک سکاں گوکفاں مخلوق اور انتظار گرت خوشحالے دلاں گوڑا نشت ڈیرا بگٹیا سی جائیداد جاگاں بگٹی کوما پا جرسا بھی سگر میں سائتاں کسی سیالے آڑے سے پجھ سیے واراں واسل شدگا چکر پیش بیت جوریں بداں دشمنہ کنٹرول کسیے گو مزاری دشداں گو آخری خوشی اگر تے کبھی بیسو بنواں دا اکلا جدان اینا غیرتانی ہندنا سی علاقائی فساداں نیم منندی سوچ جاں کشت کوشاں ہونو لٹاں وقت ایکسیڈنٹ ساں جیڑ وہ جنگو مڑائی مال برائی چکساں یا زمیانی اڑیا ہک بیاسی مادراں بس کے ہر کے مسئلہ دیر و نزیخیں دیاں گواں کجت سردار کارتا لازمی گفت بیاں اصل رنج تھیا کسن علی وامنی گیے شگاں یہ دو دورانی دشمنیاں کو دوستیاں تبدیل کاں کانتی میں ماں ہزاریں ہر کسی کار گو تواں مخلو رو ہیلا ہندہ کل امیداں گندگاں پیاد گئے پندے دبازیں چرے یکو مادنا راست وہ داوان روڈا روش پی گاڑی بھاں دادنا سردار سخیے سینا کل جہاں ننگرا 24 کلاکا ایرنی دسر خواں ہم سرو لینا جتیاں پجویں چاہو نگاں چاک کرو شازے نو گوارا میں کل سپر طاقتاں بچتاں سردار تھلالے ہندو خاندانا دوراں سوچ سمنجانی وکیلا اکل زانندگاں سردار شازن بگٹیے تو کل تحریک ظاہرہ مرد بڑے سی قوم روزی ذریعہ بھی سباں وسکتے کو نوکریاں آڈرانی کشگاں اولا بازگری بیلا کلانی تھڑانی واجاں روڈ و ہسپتال و سکول و بجلی پجے تگاں تی ترقیاتی کار سگیں لیک و صابہ دراں بیہ کیسانی مسائل یکو ہیں جیلا رواں سردار شازن نمبر آجاں فون کن جوڑی سلاں دریا بقیدی شمودا کہاں سردار ملاں شیخ سگیں کار کارڈاں ماہو استاری بلاں چوک اکبر خان نواب کل تحریک روشنا و وزیر اعلیٰ رئیسہ بھی صوبہ مزاں است وقت یا گورنر نشت ضلع دفتراں دا روش پروشی ملاقات دا صدراں جرنلاں اکبر رہنما اکبر نواب غیرتی الفاظ تھاں ڈنگ بیت پارلیمنٹ ٹوکسی گو افسراں اکبر نام وزن دمار صدیاں دا کوڑینا نہ صرف بگٹیاں کل بلوچاں بازنا معاشق سوں روئے زمیاں حق برائے آزماں پر ہر برائے آزمیا اکبر نام گوائنا ہندو خاندان گار نویاں دوبارہ گردن ٹھاں اکبر سونے نوا سکتی تھی کل کاراں قابلاں اے دگو نیمران نجکاں پیلویں پندھاں جناں ہر کے اگا برزگے بے گو ڈکو برداشاں گزاں سردار شازے نو گوارا مردو سیاسی لیڈراں اے پارٹیاں بہت کیاں سیاستہ حصہ گراں سن 2000 سالہ 18 جولائیا گاؤنٹ تھاں صوبائی قومی سیٹیں ہردنا شیر کپتگاں ایک گو میدانہ بیاں تا لازمی جھنڈا براں اول عوام دوستیں بلوچاں ہر کسا سنبھالتگاں لیک وہ گھنٹی کی بیسے جو کلے ہنداں وستگاں نی وسی ضلع وزیرو ڈے ایمین وساں بعض بلوچ خوشی و حوصیں کہ بست سبزیں کو قرآن ایت پر نام بلوچا برزگوارو ہیں جڑاں گردم بشامہ رگامی ٹے بیڑا نہ براں لشکر تحریک بازے جمعی بیانہ زیادہ و خدا ڈکاں رکے میں غریبی ارزنا تھی رامتا محروم خانے نیکتی دادن جیاں شاعر مدد پاکیں خدائیں پشتن سوریں قرآن نام میں شاعر دلی جامنا واقفیں اکثر جیاں بس شاعرہ حمیدہ مچ منگال تھی گوٹر تگاں